هن مهيني ۾ الله تعاليٰ جي پنهنجي ٻانهن جي مٿون خاص مهرباني ۽ رحمت ۽ شفقت. نحمده ونصلي علي رسوله الڪريم وعلي آله واصحابه اجمعين اما بعد هي مهينو الله تعالي پنهنجي ٻانهن جي مٿون خاص مقرر ڪيو آهي ۽ هن مهيني ۾ الله جي پنهنجي ٻانهن جي مٿون ايتري مهرباني آهي جو جنت جا دروازا کولي ڇڏي، جهنم جا دروازا بند ڪري ڇڏي ۽ سڀني شيطانن کي جڪڙي ڇڏي، بند ڪري ڇڏي ۽ رحمت جا ملائڪ زمين تي نازل ٿيندا آهن الله جي رحمتن سان گڏ. ايتري قدر جهڙي وقت روزائت روزو رکي ٿو ته الله تعاليٰ ملائڪن کي چئي ٿو منهنجي ٻانهي جو عمل توهان نه لکو ڇو ته توهان کي طاقت ناهي ته منهنجي ٻانهي جا توهان عمل لکو. هن ٻانهي منهنجي ڪري کاڌو پيتو بند ڪيو، شهوت کان رڪجي ويو ۽ هر انهن شين کان رڪجي ويو جنهن مان مان جهليو صرف منهنجي رضا جي ڪري ته هن ٻانهي جا عمل به محشر جي ميدان ۾ مان ئي ڏيندم ته اي ٻانها تو منهنجي رضا جي خاطر هي ڪم ڪيا، مان ايترو بي قدريو ناهيان جو مان تنهنجو قدر نه ڪيان، گهر جيڪو گهرڻو ٿي ته گهر. ايتري قدر جو جڏهن ٻانهو اٿي ڪري پنهنجي رات جو پنهنجي ننڊ ڦٽائي ڪري هن مهيني ۾ پنهنجي رب کي ياد ڪري ٿو ته الله تعالي پنهنجي رحم جا دروازا کولي ٿو ڇڏي. چئي ٿو ٻانها گهر جيڪي شيء گهر. عزت کپئي عزت ڏيانء، دولت کپئي دولت ڏيانء، شهرت کپئي شهرت ڏيانء، عورت کپئي عورت ڏيانء، مال کپئي مال ڏيانء، زر کپئي زر ڏيانء، زمين کپئي زمين ڏيانء، اولاد کپئي اولاد ڏيانء، جي جنت کپئي ته جنت به ڏئي ڇڏيانء. ڇو ته اي ٻانها! مان تنهنجا گناهه معاف ڪري ڇڏيا، گناهه ته معاف ڪري ڇڏيامانء، پر هاڻي گهر، ڇو ته تنهنجي گهرڻ ۾ دير آ، منهنجي رحمت ۾ ايتري به دير ناهي، ڇو ته منهنجي خزاني ۾ ڪنهن شيء جي به ڪمي ناهي. تنهنجي صرف گهرڻ جي دير آ. ايترو الله پنهنجي ٻانهن سان هن مهيني ۾ خاص مهربان آ ۽ اسان هن مهيني ۾ پنهنجي رب جي عبادت ڪيون ان کي راضي ڪرڻ جي لاء ۽ هي مهينو گهرڻ جو آ ۽ الله هن کي ڀري ڇڏيندو ان جا خزانا کليل آهن الله تعالي چئي ٿو گهر ته مان تنهنجون جهوليون ڀري توکي ڏيان. ته منهنجا ادا اڄ هي وقت آ. هي مهينو قسمت وارن کي ملندو آ ته هن مهيني ۾ پنهنجي رب کي راضي ڪري ۽ رب جي رحم جي تلاش ڪيون ڇو ته رب پنهنجي ٻانهن سان ڏاڍي محبت ڪري ٿو صرف اسان کي اٿڻ جي دير آهي گهرڻ جي دير آ رب جا خزانا ڀريا پيا آهن.